الرحمن الرحیم وما اختلفتم واغچ اختلاف کوئی تاسو فی فاغی کی من شئین د سسیزنا فحکمه الاللہ واپس کئی پیسل داغی کتاب دا اللہ تا ذالکم اللہ دکرنگ دی اللہ ربی رب زما علی توکلتو پدی اللہ بانی زان سپارما ویلی انیب او دی اللہ ترا گرزم فاطر السماوات والارض ناشنا پیدا کون کے دا اسمانونو دے او دزمکو جعل لکم گرزولی تاسو لرا من انفسکم د جنس تاسونا ازواجن بیبیانی ومن الانعام او د سارونا ازواجن جوڑی یزرعکم فیه چڑی روی تاسو دلرا یزرعکم چی زرغنکو زرغنی کوئی تاسو فی پدی کے ڈیروالی کوئی تاسو پدی کے لیسا کمثلی شیئن نشت دے پشان داغ اسشے وهو السمیع البصیر او دا اللہ دے اوریدن کے له مقالید السماوات والارض دی اللہ لدی چابیان دا اسمانونو دزمکو یبسط الرزقا پر آخی رزق لرا لمن یشاو چال ری چو خوخشی و یقدر و تنگی انہو بکل شین علیم یقینا دا اللہ دے پارے و سزبانی پوہا شرع لکم من الدین مقرر کرے تاسو لرا د دیننا ما اغا وصا به چه حکم کڑو پاغی سرا نوح علیہ السلام تا والذی اوحینا او آغا چوئے کڑو منگا الیکا تا وما وصینا او آغا چو وصیت کڑو منگا حکم کڑو منگا بی پاغی سرا ابراہیم علیہ السلام تا و موسیٰ علیہ السلام تا و عیسیٰ علیہ السلام تا ان اقیم الدین دا چود روی قانون دا جواند دا چود روی دین لرا ولا تتفرقو فیه او اختلاف مکوی پدے کے کبر علی المشرکین گران دے پا مشرکانو باندی ما آغا دین تدعوهم چرابلی تاسو دی لرا الی اغیتا اللہ یجتبی الی اللہ پسند کئی دی دین تا من یشاو چالر چوغاڑی ویادی الی من ینیب او توفیق ور کئی دیتا سوک چراغر دی اللہ تا